السلام علیکم میری پیاری یوٹیوب فیملی، کیا حال ہن تہاݙے؟ امید کرینی آں کہ سب خیر خیریت دے نال ہوسو، اپݨے گھراں دے وچ آباد تے شاد ہوسو۔ تہاݙی دعا نال الحمدللہ میں وی بالکل ٹھیک ٹھاک ہاں، سب خیر خیریت تے۔ ویورز، ایں وقت میں ہک چھوٹا جیہاں گاؤں ہے، اتھائیں کے رکی کھڑی ہاں، کیونکہ تھوڑا جیہاں موٹر سائیکل دا پٹرول وی اساں گھنݨا سی تے اتھوں کے ہݨے کجھ دیر تک ٹرین ٹپسی۔ ول میں شاہ صاحب کوں روک گھدے، میں کہ تساں ہیں جگہ تے تھوڑا جیہاں ذرا سٹاپ کرو، تاکہ میں اپݨے ویورز نال مزیدار خوبصورت ماحول شیئر کر سکاں۔ اے تساں ݙیکھ سکدے وے کتنا سوہݨا ماحول ہے، ݙیکھو پرندے وغیرہ دے، بالکل اتھاں خاموشی تے سناٹا ہے، ماشاءاللہ ٻہوں ہی سوہݨا ماحول ہے۔ میں کیونکہ انجوائے کریندی پئی ہم ایں ماحول کوں، ول میں سوچے کہ میں تہاݙے نال وی شیئر کراں، کیونکہ ہݨ اتھوں کے ٹرین ٹپسی ہے۔ ݙیکھو اے سارا کچا علاقہ ہے، کچی جگہ ہے، اے ہے جی ٹرین، اتھوں کے ٹرین ٹپݨی ہے۔ اے ٹرین دی پٹڑی ہے تے اے درخت وغیرہ ہر شے ݙیکھ سکدے وے۔ میں اتے تاں نہیں ونڄ سکدی شاہ صاحب؟ ونڄ سکدی ہاں آرام نال۔ چلو۔ بس اتھے ہی تک، دور تک جلے لاسی تاں ول آپاں تلے واپس آ۔ کجھ نہیں، آپاں کوئی ٹرین تے تھوڑا ویسوں۔ ٹھیک ہے ویورز، میں شاہ صاحب ہوراں کوں فورس کیتے وی، ہݨ اساں اتھاں اتے ویندے پئے ہیں، تاں تہاݙے نال وی شیئر کریسوں۔ اتھاں کر جگہ جیڑھی ہے، شاہ جی میں ڈھے نہ پواں۔ آئی، کھڑو، کھڑو۔ ہائے، اے تاں پیر ہی سلپ تھیندن۔ اوئی۔ چلو جی۔ فائنلی شاہ صاحب ہوراں میکوں اتے چڑھا تے گھن آئن۔ تے ماشاءاللہ کتنا پیارا ویو ہے شاہ صاحب۔ اے ݙیکھو، گݙی ٻہوں دور ہے، ٻہوں زیادہ۔ اے ݙیکھو، ایں سائیڈ کوں گݙی ایسی، او آندی نہیں پئی۔ اے ݙیکھو جی، اے سارے پتھر ہن۔ اے ماحول ݙیکھو کتنا سوہݨا ہے ماشاءاللہ۔ میں نا ہر وقت جلے اتھوں کر سفر کرینی ہاں نا، جلے ٹرین ٹپدی پئی ہووے، میں ضرور رکدی ہاں، کیونکہ میں انجوائے کرینی ہاں ایں ماحول کوں۔ او تہاکوں دور کوں شاید نظر آندی پئی ہووے، نہ آندی پئی ہووے، لائٹ ٻلدی آندی ہے گݙی دی۔ اساں ذرا پہلے آ تے اتھاں رک ڳئے ہیں۔ شاہ صاحب، اے جیڑھے پتھر ہن، اے کتھوں آندے ہن؟ اے سپورٹ ہوندی ہے۔ اچھا۔ اے ول ہر وقت ٻئے پتھر سٹی رکھدے ہن اتھاں۔ اے کن ونڄن، اے اتھاں ہی پئن تھے، پئن تھے بس۔ اے ݙیکھو، اے گول گول جیڑھے پتھر ہن، میکوں بڑے پیارے لڳدے ہن۔ گول پتھر کائنی وچ۔ ایندے وچ گول کائنا ہوسن، اے ٻیا پتھر ہے۔ اچھا۔ او جیڑھے گھڑے ہوئے پلین پتھر ہوندے نا، او کائنا ہوسن۔ او میکوں ٻہوں اچھے لڳدے ہن۔ اے جی۔ اے ترٹے اے ٻئی طرح مولے ہن۔ او گول ٻئے ہن۔ ݙیکھو۔ آپاں مزید اڳاں ٹردے ویندے، کیونکہ ٹرین آسی تاں ول میں ݙکھیساں نا۔ ہاں، ایویں، ایویں، ایویں۔ اے ݙٹھے وے ویورز؟ اے ݙیکھو، اے ایسے پتھر میکوں بڑے اچھے لڳدے ہن۔ میں آہدی ہاں کہ چھوٹا جیہاں پل بݨاواں پاݨی والا، اوندے وچ ایویں پتھر سٹ تے صاف ستھرا پاݨی دے ول۔ اے پیلا وی پتھر ہے۔ اساں پچھاں کھڑے تھئے، پچھاں نہ تھی ونڄ۔ آئی، آندی پئی۔ جیڑھے نزدیک آسی، اساں لہہ ویسوں۔ ٹھیک ہے، ہاں۔ میرے کول جلدی جلدی گھن تے لہائے ول تک پتہ ہے میں۔ اتھاں کھڑݨ دا کوئی مسئلہ تاں کائنی شاہ جی؟ نہیں۔ اوہ ٹرین کنے ہک پاسے کوئی وٹا اٹھ دے۔ ہاں، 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 جلو۔ ہݨ ویورز، اے ݙیکھو۔ اے ݙیکھو ویورز، کتنی اساں اچائی تے کھڑے ہیں تھئے۔ اے ݙیکھو۔ اے ساری جگہ ہے ریہڑ ہے ساری۔ اتھاں کر بڑی مشکل نال لہوݨا پوسی۔ جلے اے کھمبے تک آسی نا ٹرین ول میں آپ لہہ ویسوں، ٹھیک ہے؟ ماشاءاللہ ماحول ٻہوں سوہݨا ہے، میکوں بڑا اچھا لڳدا پیا اتھاں۔ اے ہک فیملی ٻئی وی رکی کھڑی ہے، او ݙیکھ سکدے وے تساں۔ پتہ نہیں او کیوں رکی کھڑی ہے، شاید او کوئی کال کریندے پئے۔ ویورز، او تہاکوں دور کنوں ٹرین the light نظر آندی پئی ہوسی۔ ماشاءاللہ ٹرین آندی پئی ہے۔ جلے نزدیک آسی ٹرین دا میں تلے لہہ ویساں، کیونکہ میکوں ٻہوں ݙر لڳدے ٹرین دی آواز کنوں ہی۔ ہݨ اساں تلے لہنے۔ آؤ شاہ جی۔ کھڑو، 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 خیال نال۔ ایویں بھڄدے نہ ونڄو۔ لو، لو۔ چلو۔ ویورز، اساں ہݨ لہے تلے۔ اے ہݨ میں تہاکوں ٹرین ݙکھیساں۔ ٹرین ہݨ آندی پئی وے۔ میں انتظار اچ ہاں، جلدی جلدی ٹپے۔ اوئے ہوئے، مال گڈی ہے۔ چلو، مال گڈی ہے تے بھاویں جیڑھی ہے، ہݨ تاں ول میکوں لڳے کہ کوئی اچھی ٹرین ہے، سواریاں والی، لیکن ویورز، اے مال گڈی وے۔ لیکن چلو، والی اے ݙیکھ سکدے ہو، کیݙا سوہݨا ویو ہے۔ جی ہݨ اتھاں کے ٹرین دا تھی ڳئے اینڈ، ٹرین چلی ڳئی ہے۔ تے ٹرین ہک دم ہی آئی، اندھاری مچا تے آئی ہے، شور شرابہ اتنا زیادہ۔ ویورز، میکوں جلے ٹرین دی آواز کوں نا میکوں کافی ݙر لڳدے، ٻہوں زیادہ۔ چلو جی، بیٹھو۔ چلیں جی، ہݨ شاہ صاحب آ ڳئے ہن، اے ساݙی سواری آ ڳئی وے، ہݨ اساں ٻہندے پئے ہیں تے اپݨے گھر کوں ہݨ ویندے ہیں۔ جیڑھی خوبصورت شیئرنگ میں تہاݙے نال کیتی می، ݙیکھو کیݙا سوہݨا ماحول وی، تہاکوں ٹرین وی ݙکھائی می۔ امید ہے کہ تہاکوں مزہ آیا ہوسی، تہاکوں اچھا لڳا ہوسی ولاگ۔ ہݨ اساں جی اپݨے گھر ویندے پئے ہیں۔ اساں رکے ہاسے صرف تہاکوں ٹرین ݙکھاوݨ کیتے۔ تے ہاں، کݙاہیں کائنا ݙٹھی ہوسی۔ نہ، نہ۔ ݙیکھو ویورز، میرے شاہ صاحب کتنے ماشاءاللہ ہنس مکھ ہن، کتنی اچھی مذاق کیتی نے نا۔ آکھے نے کہ شاید تہاݙے ویورز کݙاہیں ٹرین کائنی ݙٹھی ہوسی، ݙٹھی ہوئی ہوسی۔ بھئی میں آپ ݙکھیندی پیاں چیز، اپݨے علاقے دی ٹرین ݙکھیندی پیاں۔ ٹریناں تاں ویسے انہاں ٻہوں ݙٹھیاں ہوسن، ساݙے دیہات دے وچ ٹپدی پئی ہئی، ٻہوں اچھا ماحول ہئی۔ میں ایں وجہ توں شیئر کیتی ہے۔ تساں وی نا شاہ صاحب، شاہ صاحب تساں ایویں کیوں ڳالھ کریندے ہو؟ ہݨ مزے مزے دی ٹھنڈی ٹھنڈی ہوا ہے، کیونکہ اساں موٹر سائیکل تے ٻہہ ڳئے تے موٹر سائیکل تے ہوا تاں ٻہوں مزے دی لڳدی پئی ہے۔ نال ہی میری آواز ہی کمدی ٻیٹھی زور دی۔ چلو ہݨ بند کر ݙے۔ شاہ صاحب جی ہݨ ولاگ دا کرویندے پئن اختتام۔ ہݨ اساں اپݨے ولاگ دا اینڈ کرینے ہیں، ساکوں اجازت ݙیو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، اللہ حافظ۔